ئەسسالامۇئەلەيكۇم. مېنىڭ ئىسمىم مەمەت توختى ئاتاۋۇللا. مەن شەرقىي تۈركىستاننىڭ خوتەن ناھىيەسىدىن، ھازىر تۈركىيەدە ماگىستىرلىقتا ئوقۇۋاتىمەن. مەن ئۆتكەن يىلى بىر قېتىم ئائىلەم توغرۇلۇق گۇۋاھلىق بەرگەن. مەن يەنە بىر قېتىم گۇۋاھلىق بەرمەكچى. مېنىڭ بۇ قېتىم گۇۋاھلىقتا ئىشلەتمەكچى بولغان ئۇچۇرلىرىم 2019-يىلى 4-ئايدا ئېرىشكەن بىر قېتىملىق مەلۇماتنى ئاساس قىلىدۇ. 2019-يىلى 4-ئايدىن كېيىنكى ئىشلاردىن خەۋىرىم يوق. مېنىڭ ئەڭ كىچىك ئۇكام روزىمەمەت ئاتاۋۇللا 2017-يىلى 3-ئايدا لاگېرغا ئېلىپ كېتىلگەن. 2019-يىلى 4-ئايدا ئېرىشكەن ئۇچۇرۇمدىمۇ داۋاملىق لاگېردا تۇتۇپ تۇرۇلۇۋېتىپتۇ. ئانام بەيشىخان ھوشۇر، ئانام بەيشىخان ھوشۇر 2018-يىلى 3-ئايدا تۇتۇپ كېتىلگەن. 2019 4-ئايدا ئېرىشكەن ئۇچۇرۇمغا ئاساسلانغاندا يەنە داۋاملىق لاگېردا ئىكەن. مېنىڭ يەنە بىر ئۇكام، چوڭ ئۇكام مەمەتئېلى ئاتاۋۇللا 2017-يىلى 8-ئايدا تۇتۇپ كېتىلگەن. ئەمما 2019 4-ئايدىكى ئۇچۇرغا ئاساسلانغاندا ئۇ لاگېردىن قويۇپ بېرىلىپ، زاۋۇتقا ئورۇنلاشتۇرۇلۇپتۇ. ھازىر زاۋۇتتا ئىشلەۋاتىدۇ دەپ بىلىمەن. ئاندىن كېيىن مېنىڭكى ھازىرغىچە بىلىش دائىرەمدە ئېرىشكەن ئۇچۇرلىرىمغا ئاساسلانغاندا، مېنىڭكى دوست بۇرادەرلىرىم، ئۇرۇق تۇغقانلىرىم، تونۇش بىلىشلىرىمدىن بولۇپ جەمئىي 40تەك كىشى لاگېرغا، تۈرمىگە تۇتۇپ كېتىلگەن. ئۇلارنىڭكى كونكرېت ئەھۋالىنى بىلمەيمەن، بەلكىم ئۆزگىرىش بولغان بولۇشى مۇمكىن. بەزىلەر قويۇپ بېرىلگەن ياكى بەزىلەر باشقا ھۆكۈملەر بىلەن باشقا جايلارغا يۆتكەلگەن بولۇشى مۇمكىن.